ولا يوم ما ارتاح شمال شرق سوريا ولا الشرق الأوسط كاملا، لكن هلا نحن كمان بمرحلة كل الاحتمالات واردة، خاصة بعد خسارة أردوغان في الانتخابات الأخيرة. بده ينتقم من رأي أو إرادة الشعب اللي موجود بشمال أو باكوري كردستان، ينتقم في أماكن ثانية. في عندنا لجنة حماية الموسم، هاي كمان بدنا نشكلها. الحمد لله موسم كثير كويس، ونحن لازم نحميه مثل السنة الماضية واللي قبلها. السنة الماضية بالفعل مشكورين كل شمال شرقي سوريا، الإدارات المعنية مشكورين، قدرنا نخطف أو نحصد موسمنا بأقل أقل أقل أضرار. كمان السنة لازم نكون جاهزين تلتمر، خاصة تلتمر نعرف أنه منطقة على خط التماس مع المحتل التركي، احتمالات أنه الموسم هون يتضرر أكثر من مناطق ثانية. أيضا مناطق ثانية يمكن يعيشوا حالة أمان أكثر من هون، فهن جاهزيتنا لازم يكون أكثر من جاهزية المناطق هذه. پیشروج ایسا سال خیر هماجی بود، محصولات دست مده، زراعت دست مده، اینجی که گلی نفس ده بشینه، یکی دشمن یه شوات چی بکن؟ یعنی به فعالیت مجهول گلک چی؟ یکی هم دم کن نقاش بکنه ام راستی مسئولیت جدی لازم بده، مسئولیت جدی. ام بجم پار چکر پار سرکفت در باس بود، دمگی هوال باش شد. فقط هیچ سال گرد دو قات سه قاتی پار تجربه بود. سال هیچ سال ام محصولات دست خوشی زراعت خود پارزم باور تی ام دشمن دیوراهی. کمیته بین چه کرن کسی نام کمیته جی خود یه ریاست مشترکه مجالس و بلدات لجنة لجان زراعة ریاست مشتركة لجنة اقتصادي منجمة لجنة اقتصاد زراعتي هون تني حاليا بلدية فوج اطفاء جهة الشيء هذا اسايش وترافيك فرسنا جوهري كهرباء محروقات اتحاد الفلاحين كارحين ونقل الجمعة تريما كارحين هذا الشيء شملينا هذا الشيء شملينا شبيبي صحة مشفى أنا جي قد يقوم كده برضو هكذا مع حاضر الدراما هم بان لجانا چیه بجی خودی هندنا مزارعة شو مزارعة خليها هيك بدوان إنه هركز تعبيهم قادر جبر لجاني كده كبل اللي شو بانتا وان على شاكو باراس نيكل أمي مزارعة بنهاية باراس مع بيقى بك لجاني در كمل وشو باندل ويدر كمل يعني متابعة وان على كل بس لا 24 ساعة تاري وقت جولة ويدر كمل خاصة بفترة نيروزة يعني شي ساعات دو حياة بين ششوان زروا جنبوني به أب لجانا ويدر كمل جولة سرعة الزراعي كرك دورة محاولة طاقة كان بعد جبين طاقش كرن بس محاولة نوع عدد زراعي هنا دورة فان محاولة كرك جبين طاقش كرن هذا شيء كرك مش مزارعة بيجن هي فرعي نوع عدد زراعي دلا ورا جبين طاقش كرن جبك جوان في قصر يعني جنب بتابين مالية طاقة أمنين ومازوت بأمنين عم كير نامه مجبور هالمزارع أو طاقة عندها زراعي ده طاقش يا بس في كنا موسم شهر بينجي ما هي أكيد دست بي بده جالي جنود دست بي بي أوراقي وان كان هيجي مخالف بين هناك نادي جي خدا بيجي أندر واسكت برا موسمة راحتي ب بيدر واسكت يعني تركتورك في مالي وان هاد الشيء وان هاد حيان كان مخالفتي بيدر علي راهينه بس شد منه مش حتزار تفتيشة وان عليها تفتيش دي بالنسبة بس تسهيلات شو تسهيلات قالوا تسهيلات الآليات الزراعية مش من بيباشن. شو كيلو مجبينك تشكر جبو سبي دردورة باجار چاندنيا ملت هبو چاندنيجي دهاي داوية برهما يعني چاندنيا ملت برهمي خوش في عادي راكي أم خوش ظانم جي تهديدات دولة تركي برهنة بسر هرمي بتايبت جي جو اف زبيه جو گیهان بری داوی روژه داوین شوات درکی پیک هوش خوب زانم بیچ خزره بگه وان زبیا و ملت چقاسی به زحمتی بکشینه جبوی جی ما قومیتا حاضر کریه اف قومیتا هانه سازی باجار تبلی تبلی بینه و ج کسی گو چاندنی کرنه او جی تبلی بینه جفا جبر باری گران راستی جوان تی خواستن او پاراستنا زبیه خوب بکن شب و روژ. Ji ber ku komîte çiqasî alîkar be bi wan re nikare şev û roj parastina van zeviya bike. Ji bo vê jî dengê me yî herî bilind ji kesê ku ev erd çandinî kirine ku karibin parastina zeviyê xwe bikin şev û roj û komîtê me jî li kêlekê wan çi pêwîstiyek lazim bibe em jî mudaxile bikin di wexta wê de di deqayê ku bê xwestin em jî karin mudaxila şewatek be heger astengiyek çêbije em karin mudaxile bikin. Gelek hev ciyê xwe di vê komîteyê digirin her yek erkê ku tê ser wan ji ber sahrî ciyê avê hene pêwîstiyê wan hene. Heya trafîk jî vê dem vê carê me xist dewreyê de ji ber gelek aliyetê zîraetê hene kaxetê wan kêm in yan jî kêmanî di aliyeta de hene ji bo wê jî me got hemû karin astengiyê ji van kesan çênekir ji ber ev meha mûsimê meha ku ev cotkar derhemê xwe radikin hemû karin astengiya ji wan çênakin bi çi awî bi gerek em vê mehê bi awakî rehet derbas kin ji cotkara re ji Kesê ku çandiniyê xwe kirine. Hinek rehetî jî îsal ji hat dîtin. Ev rehetiyana ji bo valakirina genim par milet gelekî astengî kişandin ji ber ku cihê dûr bû. Him kiriya siyara yanî kiriyek zêde didan him jî wext dixwar gelekî. Îsal sê cih hatine eyarkirin him li Mêleviyê yê him li Qesrikê yê him li Hetînê sê cih hat eyarkirin. Her sê cih jî di hundirê kantona Hesekê de ye. Yanî ev jî hinkî teshîlat ji civakê re çêbûyî ku Valakirina genim hinkî ew zehmetiya jî hat rahiştin. Bangek me jî ji cotkaran heyî bi rastî di nav zeviyê wan de hinek riyê zirav hene, hinek şênkayî tê çêbûne. Eger ew bibin alîkar wan şênkaya bidin alî karibin rakin ji bo derfet li pêşiya şewatê bê sekinandin hinekî. Ya di jî em banga me yê esasî ji wan re jî ku van demê pêşiya me de ev rojê ku hene yanî her wer mehek li pêşiya me mayê ku em berhemê xwe ji erdê rakin. Heya karibin çavê me vekirî be em parastina zeviyê xwe bikin, parastina çandiniyê xwe bikin. Ev zêrê zer ku salek bûyî xistine bin erdê di ku heqwa zehmetî pêr dîtin, heqwasî serma û germa hilanîne ku heqa qewtê xwe xistine bin vê erdê di ku îro gihayê rojê dawî ku em karin berhemek bi rastî jê rakin. Çavê me tev de vekirî be li himber êrîşên dewleta Tirkî yan Em em zanin em di xeta pêşî de ne hing tam tank û topên wan jî bi ser me tên him jî kesên wan ê di nav me de destên wan dirêj in karin agir bi zeviya xin karin xerabiyê bi me bikin. Bira çavê me 24 saeta vekirî be em vê qota xwe yê rojane biparêzin ta ku em berhemê xwe rakin him fêde ji zarokê me re yê him ji fêde ji welatê me re yê. Ev arkê me yê îro ji me tê xwestin heçê ku hebek xistî bin erdê mecbûr em wê heba xwe rakin bi parastin bi qota xwe.